ثقافت کاتي هلندڙ سال جشن موهن جي دڙي جي عنوان سان ملهائڻ جو اعلان ڪيو آهي. موهن جي دڙي تي ٻولي جي ڀاڃ بابت ڪوٺايل عالمي ڪانفرنس پڄاڻي تي پهتي. صوبائي وزير سيد سردار علي شاهه صدارتي خطاب ۽ ميڊيا سان ڳالهائيندي چيو ته موهن جو دڙو عالمي ورثو آهي جنهن جي حفاظت سڀني جي گڏيل ذميواري آهي. هن چيو ته هلندڙ سال اسڪولن ۾ موهن جي دڙي جي حوالي سان سيمينار ڪرايا ويندا. ये तीन जो साल है ये मोहनजोदड़ो को और इंडस सिविलाइजेशन को हम डेडिकेट करेंगे। इस साल सेलिब्रेशन सिंध में होंगी, अवेयरनेस होगा, स्कूल के बच्चों के लिए प्रोग्राम होंगे, हाई स्कूल्स में, कॉलेजेस में और थीम सॉन्ग्स बनाएंगे, पोएट्री होगी। इस पे मैं शायर हूँ, मैं भी एक थीम सॉन्ग लिखूंगा मोहनजोदड़ो पे। तो we will dedicate कि हम इसको पूरा डेडिकेशन के साथ करेंगे और 21 जो होगा वो नेशनल लेवल पे सेलिब्रेशन हम करेंगे और 22 वो इंटरनेशनल सेलिब्रेशन होंगी। ڪانفرنس دوران پرڏيهي ماهرن دڙي جي تهذيب جي قديم ٻوليء جي ڀاڃ بابت رايا پيش ڪيا. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.